وکیل تو ہمدا اوشت، ما انی رواں، انی کایاں۔ منی کوانیں سنگتے، انگینے نئے۔ ما انی رواں سے 5000 زیرا کاراں، تو خالی بچار۔ ما چین نمونہ کارانے۔ ہمدا اوشت، ہاں؟ ہاں، صحیح۔ السلام علیکم، سروان جان، تو چونے؟ اے بہادر جان، بہادر۔ بڑ، بڑ، خیر، ٹیٹے، مزہ ہے تو کہ؟ شکر اللہ، شکر۔ سرور جان، حال کا تو چونے، ٹیٹے؟ ما وش جوڑ، تو حال کا، طبیعت وشی؟ بس اللہ شکر، مالک احسان ہے، دیر ماش ما نہ ملتے، حالانکہ ماش ما باز پرانے سنگتے۔ ہو یار، اے گپ راست گوشے، باز روچی ماش ما نہ ملتے، تو یکا دگرے گما۔ حال کا؟ تو زانے کہ سرور ماش ما چکا کوانے سنگتے؟ ماش ما باز کوانے سنگتے۔ ہاں، شاباش۔ ہاں۔ یہ جا کے گندگا من ناامید استاد، تئی گا چی نہ بیاں۔ ہاں، بفرما، بفرما۔ اے جان آگری، جان بلوٹ۔ بس جان تی نہ لوٹی، منا کمو تئی گا چی زر لوٹی، صرف 5000۔ جوڑا سرور تو چی گوشے بارے؟ گندگا استاد تئی چمان تو کم نہ ایر پیرے لگگا ہے، ما چیا کوانے سنگتی نی ما۔ اے غوث بجا کوانے سنگتی ہے یار۔ شاباشی۔ ڈڈیں سیریں مردمے شما مگندے۔ 5000 وام بدے، 20000 وام بدے۔ دانچے ما شمے واسطہ کمائنگے۔ ارے میں ہوں گونڈے گونڈے چکا۔ اے ہنجلا ما انچو نیل لائنگایا۔ ما بیل پر کنگایا۔ اے ٹریکٹر انچو نیل لگایا۔ ڈیزل ما کنگا۔ شاباش کتا یار، سنگت ہستے بلے چشیں سنگتی ہو نی کہ زر بدے۔ چے پونزا لتاڑ کے گھرا ما گوشاں۔ معلوم ہے چک، منی کوانے سنگتے، شرے نوکے سنگتے نے، منی نوکے سنگتے، شی منی گردن ظالم کپ کتگا، وہ 5000ی اڑے، انسان۔ ہاں، بس۔ ہمینچو؟ چچو لوٹے؟ مچے ابا مچ۔ ہاں، چے سمجھتا تو یار؟ تو منی جان ہے، جان۔ چی؟ 5000؟ ارے بابا، 10000 ہے گپ کا، 10000 ہے، 5000 چی؟ ہاں، شو نئے دلبر۔ ارے تو انگا اشتاتگے؟ ذرا برو یار، میں پونے سرا برے ہاں۔ ہاں، کی گما؟ برو ذرا۔ آ جان۔ برو اڑے چلی کلا، تو چی پیسہ دے مردماں، تو وت چڑ کشتا دیگا، 10 روپیہ نہیں تو تی ٹوپا بشو دے۔ برو اڑے درا۔ برو پیسہ دے کسی کو، برے اڑے۔ چی بیت؟ 3000 روپیہ جو من تیرا لوٹ گئے۔ چی، چی بیت؟ آنچی ظالمے۔ اے منی کوانے سنگت ہے، سنگت تک اسی اللہ مداں۔ یعنی کنا 10000 دے گئے، ظالمے چک منی سے 5000 ہی نے۔ چلی کلا نہ ہو رہے، برو اڑے۔